وشت کناں گلیں راج ءَ کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش انچو ما اور موسم ءِ بابت ءَ ہبر کنگ ءَ اتیں اور پدا ما موسمی کہ استے فروٹ ءِ سرا اتکا کہ اللہ تعالیٰ ءِ باز مزنیں نعمتے ہمے واسطہ کہ پرچہ کہ مروچی امبے حوالہ ءَ کہ استے مروچی ما شمارا یک چیزے ڈرنکے کہ استے بنائینگ ءَ آں۔ چوناہا ملک شیک ءِ یک سمپل طریقہ ہمیش انت کہ تو لوگا کہ استے جوسرے گوما ہم بنائینت کت کنے، تو کہ استے آرام ءِ سرا، سکون ءِ سرا لوگا اڈ کت کنے، بلے ہما لوگانا کہ جوسر اویلیبل نئیں اور آ لوٹا کہ امبے کہ استے وشی ملک شیک بہ ورنتے اور مزہ بھی بیتے۔ تو یک طریقہ ایشے کہ امبا را شریا کہ استے کیوبس بنائینے اور پدا شریا چو مکس کنگی آں، جنگی آں، چوپگی آں یک حسابے۔ انچو کہ من ادا اشی گوما چپتگاں، شریا بالکل آمیزہ تیار کت امبے۔ شریا چوپتے اور پدا شیر کہ استے اگر شما، ویسے کچے شیر مردم مان کننت، لیکن آ ٹیسٹ کئیت۔ بہتر ہمیش کہ شیر ءَ کمو لاڑ بہ دیئے، ہلکا سا شکر مان بکنے تا۔ ما ادا انچو شیر لاڑ داتگا، ہلکا سا شکر کہ استے اشی توکا مان کتا اور شیر کمو سرد بہ باں تاکہ مان کنے مکسچر ءَ تو شری ءَ کہ استے مکس بہ بی اور پدا برف ءَ اشی توکا ما ایڈ کنیں۔ انچو شما گندگ ءَ اے شری ءَ کہ استے ما مکسچر بنائینتا، آمیزہ تیار کتا۔ نی اشی توکا ما مان کنگے آں شیرانا لاڑ داتگیں۔ جو ای توکا ما شکر بھی ایڈ کتا۔ شیرے مان کنگے گوما گوما منا کہ استے آ سرینگی آں بھی تاکہ آ شری آ شیرے گوما مکس بہ باں امب۔ اور ادا کہ استے شیر ما مان کتا۔ نی منا شری آ مکس کنگی آں۔ مکس شری ءَ بکنے تا تاکہ ہما کہ آمیزہ ما تیار ایگزیکٹ چوسے رزلٹ لوٹگے آں، آ شری ءَ بیتے۔ چہ چونکہ ما ادا جوسر توکا نہ پیستگیں، کسانی کسانی کیوب بیتگاں تو بیتگاں کہ چیزے کہ استے امبے ٹکر شمے دپا بے اور ہمے تو وشی انت۔ اصل ءَ کہ استے ملک شیک ورگے کہ امبے جو استے ٹکر دپا بیتے۔ ہمے واسطہ ادا ما امبے چیزے کیوبس کہ استے بنائینتا ایر کتا اور اشی ءَ ما آخر ءَ جب من جوس ءَ کہ استے مان کناں گلاس ءِ توکا، ہما ٹائم ءَ من اشی ءَ سربر ءَ مان کناں تاکہ ورگ ءَ زیادہ مزہ دوبارہ بہ بی۔ من شری ءَ مکس کتے۔ اچھا، شیر ادا کہ استے کمو گرم ءَ، شما کوشش بکنے شیر ءَ کمو جب لاڑ دیتاں، شیر ءَ کمو سرد بکنے تا۔ اگاں نا، ما ادا برف یوز کت کنیں، انچو کہ من ادا منی ٹیم ءَ ادا من واسطہ برف ٹکر کتا ایر کتگا، منا جسٹ ایڈ کنگی آں۔ من اشی ءَ کشاں تاکہ من اے شری ءَ مکس کت بکناں۔ برف ءَ ایڈ کنے تا گرما یا اے موسم ءَ امبے کہ استے اے آمیزہ ورگ ءَ، اے ڈرنک ءِ ورگ ءِ مزہ دوبالا بیتے، باز مزہ کئیتے۔ اچھا، بعضی مردم اے باز کم برف ورگ پسند کنتے یا باز سردے وارت کت نکا، سینسٹیوٹی کی وجہ چہ، تو نارمل برف مان بکنتے۔ لیکن ہمینچو سرد بیتے، ہمینچو زیادہ وشتر بیتے۔ نی من شنا کنا شری ءَ مکس۔ گرماگ ءَ اے شربت ءِ ورگ ءِ مزہ ہی الگ ہے۔ اور چونکہ لوگا اگر جوسر خراب ہے یا لین چونکہ مئے کرا باز رواں اور لین ءِ روگ ءِ وجہ چہ دل و لوٹگا بھی ملک شیک ورگ، بلے ما وارت نہ کن۔ تو اے یک آئیڈیا استے کہ امبا کہ استے شما شری ءَ مکس بکنتا، بچوپتا شری ءَ۔ لسی من توکے گوما ما ادا جگتگا، بالکل مکس کتگا اور پدا شیر ءَ لاڑ بھی دیے، شکر مان بکنتا۔ سرد بکنے، مکسچر توکا مان بکنے، شمے ملک شیک بغیر جوسر ءِ، بغیر کوئی مشینری چیزے یوز کنگے، آرام سرا تیار بیت کت کنتے۔ اور مزہ ہبر ہمیشی، ایشی ٹیسٹ بھی باز گیش وش بیتی، دوبالا بیتی۔ ایشی توکا جو امبے ریشہ اور امبے جو کیوبز مان بینتے، آئی چہ ایشی ٹیسٹ دوبالا بیتے، مزہ کئیتے۔ دن میں شمارا گلاس توکا مان کنا ہم پیش دارینا۔ اے استے مئے ملک شیک کہ استے بیتگاں تیار۔ سئیں گلاس انا مان کنا اور پدا ما شمارا مان کنا پیش دارنا کیوبس۔ آرام سرا، سکون سرا اے تیار بینت قریب نیم گھنٹہ توکا، انچو کہ شری امبا شمارا کہ استے چوپگی آں، مکس کنگی آں۔ تو ایزیلی ہما جاہا شمے جوسر کہ استے کار بی، ہما جاہا لین نیستے تو ادا آرام سرا، سکون سرا بغیر جوسرے ہم شما اڈ کت کنیتا۔ اے کیوبس مئے کرا ایراں، دما کیوبس انا کہ استے کمو کموکا سربرا مان کنیں۔ اور اشی چہ اشی مزہ بیتے دوبالا۔ جب ما اشی وریں تو اے امبے جو استے ٹکر دپا کایاں اور مزہ کہ استے اشی ڈبل بیتے۔ اے است اتاں مروچیگی مئے امبے ریسیپی، جو کہ شمارا باز آسان ایں۔ امب زیرگی آں شمارا، کسانیں کیوبس بنائینگی آں اور کسانیں کیوبس بنائینگا رند امب جو استے لسی منتوکے گوما شری آ کہ استے چوپگی آں، مکس کنگی آں۔ آئی چہ پد شمارا چی کنگی اے؟ آئی چہ پد شمارا اے تہا کہ استے آئی بالکل سائیڈ ایر بکنے تا، امیزے بنائینے تا، شیر لاڑ بدیے، شیر توکا شکر مان بکنے، شیر لاڑ بیاں، شیر سرد بکنے تا، شیر مان بکنے تا یا امیزے توکا، آئی چہ پد شری مکس بکنے، برفا مان بکنے اور اے شمے ملک شیک کہ استے تیار۔ اور کسانیں کسانیں کیوب انچو کہ سربرا کہ من مان کتا، شما اے پیما مان ہم کت کنے۔ اور اگر شما لوٹتا کہ انا صرف ما ملک شیک پیما، یعنی مئے دپا کیوبس میایاں، تو صرف ملک شیک پیما بھی شما وارت کت کنیتا۔ امید کنا شمارا دوست بیتا مروچی کہ استے ریسیپی، چہ کہ باز سمپل اور باز آسان ریسیپی اتا اور باز وشی کہ استے لوگ اگر ٹرائی کنے تا، ہما کہ مینگو لورز آں، آیانی واسطہ وہ باز وشی۔ انچو کہ منی جند مینگو لور۔ مختلف طریقے کہ استے مردم امبا کہ استے ورگ تہا کارمرز کنتے، ملک شیک صورتا، چوناہا امبے کہ استے صرف آمیزہ بنائینگے صورتا۔ منی بھابی استے آ زیری انچو آمیزہ بنائینی اور فریز کنتے۔ آئی فریز کنتے، جب بالکل جمی تو آئی زیری کلفی پیما وارتے۔ یا اگر آ کسٹرڈ کہ استے بنائینت کت کنے تا۔ مختلف طریقہ استے، امب چونکہ اللہ تعالی نیمگا چہ باز مزنیں نعمتے اور پدا سال یک رندے مارا نصیب بیتے، پاکستانی یعنی تو اسپیشلی ترسنتے کہ امبے موسم جلدی بیتے۔ تو موسم ءِ کہ استے لحاظا امب کہ استے انی باز چلگ ءَ، شما امبے وشی وشی شربت آمیزہ مختلفی بنائینت کت کنے تا اور دوروئے گوما بھی شما بنائینت کت کنے تا۔ ادا مئے مراگش ءِ وہد ہم ہلاسی ءِ نیمگا سر بوتا۔ امید کناں شمارا مروچگی مراگش دوست بیتا۔ وتی فیڈ بیک ءَ الم مارا بدیتا۔ نوں من کائنات فقیر۔